جہانیت پولیس طرفوں علاقہ واسیاں دے کسان رہنماں تے مبینہ طور تے بلا جواز مقدمات درج کر کے دے گئے جائیں تے متاثرین پریس کلب دے سامنے احتجاج کرن دے تفصیلات جان دو نمائندہ واسیب ٹی وی عامر سجاد تو جی عامر سجاد کیا تفصیلات ہیں تہاڈے کول ایں حوالے نال ناظرین رساؤ جی بالکل میں ای ٹائم موجود ہاں جہانیہ پریس کلب دے سامنے ایتھے کن جڑے کہ اہل علاقہ ہیں او جہانیہ پولیس دے خلاف سراپا احتجاج ہیں اہل علاقہ نے پمفلٹ وی چاہیے ہیں تے انہاں دے اوتے جڑے کہ ایس ایچ او جہانیہ دے خلاف نعرے وی درج ہیں ای ٹائم میرے نال پاکستان کسان اتحاد دے مرکزی رہنما موجود ہیں مزید انہاں نال گال مار کر سوں جی سر ایس ایچ او دے خلاف نعرے بازی بھی تھیندی پئی ہے تے احتجاج بھی تھیندا پیا کیا اقصو یہ جو ابرار گجر ہے نا یہ ایک مافیا دا نام ہے اور انہیں اپنے ٹاؤٹ رکھے ہوئے نے کہ وہ ٹاؤٹ آمدے نے باروں سودا کا نے پرچا تہاں جہو جہاں مرضی کرا لو پاہمیں 302 دا جو مرضی ہے سٹنوں پیسہ چاہید ہے ایڈا ریشو تو خور ہے اپنے ٹاؤٹان دے ذریعے پرچے کر دیندہ ہے اور لوکہ نو بڑا ذلیلو خوار کر جدو کہ 145 چاکے سے ایک چھیمہ پرچا جے اس نے کیتا ہے پرچا کیتا اور سانو سارے نو ذلیل کر کے رکھ دیتا ہے ساڑا قصور بھی کوئی نہیں سانو ذلیل بھی کیتا سو اور اے ابرار گجر ساڑے گلو لایا جاوے ساڑو یہ جانیاں تو ایسا جانیاں لے لوگ اپنی عزت بچانا آستے آنے کہ جنہ چیرے برار گجر ایسا ہے تو ٹور جائیے جدو برار گجر ہے تو چلا جائے گئے آر پیو صاحب بی پیو صاحب وزیر اعلیٰ صاحب ساڑی یہ آسا آج احتجاج کر دیا کہ انہوں سے جلدی تو جلدی یہ تو ٹرانسفارم کرتا جائے یہ تو کر دیتا جائے لیکن اگر نہ کیتا گیا تو میں پاکستان کسانی تا انہوں کال بیاں گا سا وزیر اعلیٰ دے اسمبلی دے سامنے احتجاج کرانگے اسے برار گجر دے خلاف جی بلکل جی میں کہتے تو سونا انہوں نے آکھنا آئی کہ جڑا کہ ایس ایچ او جہانیہ ابرار گجر ہے انہوں نے مبینہ طور دے باسر ذمہ دارہ کو پیسے گئے نہیں کہتے انہوں نے خلاف جھوٹے مقدمات دارجے کی دن جن دے وجہ دے جڑا کہ ایتھے کن سراپا احتجاج ہیں انہوں نے ڈی پی او خانے وال آر پی او ملتان دو نوٹس گنر دا مطالبہ کیتے جی جھانگ جھائے پٹائٹس بی